چھٹ ڳئین قیداں۔ لڑھدا سامان چا کے میݙا ایمان زندان دے دروازے تے آیا۔ ہک دفعہ پھپھیاں دو ݙٹھس، جݙاں میݙی عالیہ سیݨ تے دید پئی نا تے رت ودھی ہے۔ میݙی سیݨ ݙٹھے جو پتر رت کھڑا روندے۔ جلدی دے نال پتر دے قریب آئی ہے، رنی ہے میݙی سیݨ۔ تے رو رو کے پئی فرمیندی ہے، جھل جگر کوں رت نہ رو، پئے وطن تے ویندے ہیں۔ او جیڑھے تھی پئے وس ڳئے، زنجیر لہیندے۔ میں نوکر بابا، ہزار واری پڑھدا رہواں۔ میݙی سیݨ دی آواز آندی ہے، سجاد، ماں ہو کے منت پئی کریندی آں، جھل جگر کوں رت نہ رو، پئے وطن تے ویندے ہیں۔ او جیڑھے تھی پئے وس ڳئے، زنجیر لہیندے۔ میݙے امام، ماں دا آکھݨ من کے ٹھکرے۔ میݙے امام دی آواز آندی، اماں، تساں ذرا زندان دے دروازے رکو، میں زندان تے تھی کے واپس پیا آناں۔ میݙے امام زندان وچ آئن، ہک پتھر چینن، ولا ݙوسرے وار رکھ چھوڑینن، ولا ٻیا پتھر چینن، ولا ݙوسرے وار رکھ چھوڑینن۔ جیویں جیویں منظر میݙی سیݨ ݙیہدی کھڑی ہئی، میݙی سیݨ سجاد کوں ݙیکھ فرمیندی ہے، زندان تاں خالی ہے، ودا کیکوں ڳولیندا ایں، انہاں پتھراں کوں کیوں ول ول کھڑا بوسے۔ جلدی رو، میں نوکر بابا، میں نوکر بابا۔ زندان تاں خالی ہے، ودا کیکوں ڳولیندا ہے، انہاں پتھراں کوں کیوں ول ول کھڑا بوسے ݙیندا۔ غریب امام دی آواز پئی آندی، اماں، اتھاں سارا رنگ ساری، میݙا دل ہے لیندے ہیں، ایندے سمݨ والے تکیے بابے کوں ݙکھیندے۔ او ایندے سمݨ والے تکیے بابے کوں ݙکھیندے۔ میں نوکر بابا ہزار واری پڑھدا رہواں۔ عزادارو، میݙی سیݨ آکھݨی ہے، حمیدے بازار دے وچ روندی وی کھڑی ہے تے ماتم وی کریندی کھڑی ہے۔ اے منظر امام سجاد علیہ السلام ݙٹھے، دوڑ کے ماں دے قریب ہن۔ فرمیندن، ماں، قیداں تاں چھٹ ڳئین، ول روندے کیوں ہو؟ عزادارو، میݙی سیݨ منہ دا ماتم کیتا ہے تے ویݨ کر کے پئے فرمیندن، ایݙا ظلم تھیا ٻچڑا تیݙے پردہ داراں تے، اڄاں تئیں موجود کھڑا ہے ساݙا خون دیواراں۔ اچھا، اچھا، میں نوکر بابا، میں نوکر بابا، ہزار واری پڑھدا رہواں۔ ایݙا ظلم تھیا ٻچڑا تیݙے پردہ داراں تے، اڄاں تئیں موجود کھڑا ہے ساݙا خون دیواراں۔ ایݙا ظلم تھیا اے ٻچڑا تیݙے پردہ داراں تے، اڄاں تئیں موجود کھڑا ہے ساݙا خون دیواراں تے۔ میݙی سیݨ دی آواز آندی، ہݨ تاں ایویں لڳدا ہے وݙے پتھر جھلیندے ہن، پتھراں دی بارش توں وݙے ٻال لکیندے ہن۔ میں نوکر بابا، عزادارو، میݙے امام دی آواز آندی، اماں، شام دے زندان دے ٻاہروں شام دے ملک دیاں عورتاں آئیاں کھڑیاں ہن۔ میݙی سیݨ دی آواز آندی، سجاد، منت لا، زندان دا دروازہ کھول۔ بابا جی، زندان دا دروازہ کھلے۔ میݙی سیݨ شام دے ملک دیاں عورتاں دے پاسے ݙیکھ کے پئی فرمیندی ہے، میݙی وطن تیاری ہے، اڄاں سکھ ہووے کائے کوں، سید آہدا ہے، زندان تاں خالی ہے، ودا کئیں کوں ڳلیندا ہیں؟ او انہاں پتھراں کوں کیوں ول ول کھڑا بوسے ݙیندا ہیں؟ غریب امام دی آواز آندی ہے، پھپھی اماں، اتھاں سر رکھ سمدی، میݙا دل اے نیندے ہیں، اوندے سمݨ والے تکیے بابے کوں ݙکھائیں۔ سامعین محترم،